کمیں لیب، پد ڈومیسٹک لیول کرکٹ ءِ، ورنہ کرکٹ فیلڈ ءَ ڈومیسٹک ءِ کہ اگر لیب بیان تو ایشانی کوچنگ بہتر بیت اور یا ہما لیول ءَ کہ ایشاں لیب دینت تو تقریباً یا اے لیول ٹیم اپ کانت پاکستان ءِ۔ باز جوان، ما تا گیشیں جست کنیں۔ اے زانگ ءِ خاطرا۔ جی شرپداراں، مجلس دیما روان انت تو ما واجہ نشتگاں، مہماناں جست کنیں۔ واجہ یوگا ءِ انچو کہ تو گپ جا، وت مردم لوگا ہم کتو کن، ایشی پیمانہ چی بوتو کن؟ لوگا چی تو تی بسترا یوگا کرت کنے؟ بارے ایشی طریقہ چون ہے؟ مطلب جنیات کتو کن نہ کنا؟ زالبول۔ سوری، سوری۔ زالبول چے وڑ؟ زالبول تو سر، اسپیشلی زالبول پر تو باز بہتر ہیں کہ یوگا، زالبول یوگا کنن۔ جی۔ زالبولاں پہ ایشیں کہ تک گوشے کہ لوگا یوگا بیت کن سر، تک صبح پاد کائے وتی نماز وان تئی ہما بستریں ترا یک میٹے ضرورت ہیں۔ ہاں۔ 8 بائی 8 ترا یک جاگے ضرورت ہیں، بس تئی دا پورا یوگا ورزش بی سر۔ جی۔ یوگا ایک گوشنتے یوگا آسن گوشنتے سر۔ اے آسن تے یوگا وتی بیڈ ہم کت کنے، تا آؤٹ سائیڈ ہم کت کنے، گراؤنڈ ہم کت کنے سر۔ جی۔ بالکل ایزی۔ مطلب شے کہ اے جسم تو تمام اعضانی، آرگنانی۔ سر، ہاں، جسم تمام اعضانی۔ یک خو جسم فزیکلی تا گندگے کہ بھئی، ایش لاپ مزن بوتے ہیں۔ مرچی ما شتا گندگے کہ ہر کس جی، واک نہ کنگے یا واک کنگے آئی لاپ مزن ہیں۔ ہاں۔ ٹھیک ہیں۔ لاپ واسطے ایکسرسائز استے، شولڈر انی استے کہ ایش ساری من گوشتے کہ سروائیکل ہیں، شولڈر ہیں۔ ایون کہ تئی چمانی، کہ تئی نظر کہ کمزور ہیں، ہاں۔ تئی میں چمانی ایکسرسائز استے کہ بھئی ایش تئی نظر باز بہتر بیت۔ جی۔ تئی انٹر آرگن ہیں کہ تئی تیا گردہ ہیں، تئی لاپ ءِ تیا، تئی جگر ہیں، تئی دل ہیں، اے کلانی بیماریانی حل صرف یوگا ہیں۔ باز جوان۔ گریٹ، شرپداراں شروع کن، لازم ایکسرسائز فائدہ باز مردم نہ کن۔ واکنگ تر بی یا جم میں بی، تو درستانی واسطہ کم و تکلیف واسطے، واسطہ کہ ٹائم دیگی ریگولر ہے، بلے آئی فائدہ بزاں سک باز انت۔ گوشن کہ علاج چہ پہریز بہتر ہے۔ تو لازم ایکسرسائز یا لیب گوازی تو بسمجھ کہ پہریز ہاں۔ چہ بیماری وترا دور دارگی یا وترا محفوظ کنگی، وترا پہازگی، تو یہ باید ایشاں مردم دلگوش بداں۔ اور مروچی کی زمانگا نادراہی سک باز ہیں، وردن وراک انچیں استاں، انچیں ماحول جوڑ بوتا، ٹینس و پریشانی زیادہ انت، تو اے حالاتاں توکا ترا لازم وڑے نہ وڑے یا وتی ہرچ لیب گوازی بی یا ہر وڑے ایکسرسائز بی، بعد یکے کنگ بی ہمیں وڑا۔ شیرباز، انچو کہ باکسنگ حوالہ کوئٹہ توکا چے وڑے سہولت و آسراتی ہست؟ کجام کجام جاگہ شمئے ہما فیلڈ ہستاں، اے وڑے بابت بگوش، اور شمئے فیڈریشن چے کار کنگا ہے، خاص کر باکسنگ فیڈریشن؟ جی ہاں سر، مئے باکسنگ فیڈریشن بھی ماشاءاللہ ہستن، اور مئے کہ مطلب ما اے انٹرنیشنل دو ٹور جتا، جی۔ اے ما کسے، کک باکسنگ نوماد MMA جتا۔ ہاں۔ مئے فیڈریشن صدر انت ظاہر سروری صاحب، آئی تھرو آئی کسے ایشین مئے فیڈریشن پریزیڈنٹ انت ظاہر سروری صاحب۔ تو آئی تھرو ما شتگ۔ سر، بلوچستان توکا تو ہر گیم است ماشاءاللہ، ہر ٹیلنٹ است۔ نو برا صبر کنگے یوگا، یوگا تو ما پنجاب اشتگ، منی گوما یوگا سند بھی است۔ ہاں۔ پنجاب سک باز ہے، لیکن بلوچستان توکا مطلب کمے کم ہے، لیکن ماشاءاللہ سر کوشش کنگے انشاءاللہ یہ بڑھائے تکن۔ اور باکسنگ حوالہ چے، کک باکسنگ حوالہ چے، نوماد MMA حوالہ چے، بلوچستان توکا نو مئے اسٹیڈیم است، سک ماشاءاللہ۔ جاگہ ہے شویدا؟ اسٹیڈیم تو ماشاءاللہ مئے بگٹی اسٹیڈیم ماشاءاللہ سک مزن، ایشی توکا اگر مار کمپلیکس برسی، ہاں۔ کہ آدا ما وتی نوماد MMA بکنے۔ اور الحمدللہ منی جندے تعلق تو کوہلو ءَ چے۔ کوہلو ءَ الحمدللہ من اے چکر اشتگو۔ من کہ میڈل آرتا تو کوہلو ءِ کمانڈنٹ صاحب ءَ اور کوہلو ءِ کستے کرنل صاحب ءَ الحمدللہ منا باز عزت داتا، من اپریشیٹ کتگے اور انشاءاللہ امید داتگے کہ کوہلو ءِ کہ ہمیں اسٹیڈیم انت، جی۔ انشاءاللہ ہمودا ما پرتہ پہ یک باکسنگ کلب ءِ یا کستے MMA کلب ءِ انشاءاللہ طرف پچ کنے۔ باز جوان۔ باز وش۔ باکسنگ لیب انسان ءِ وتی دفاع چی چو فائدہ مندی؟ عملی زندگی اگاں کہ یک شریں باکسرے، ہاں۔ آئی سرا کسے جنگ و جنگی بکاں یا آئی گو مڑی بکاں، تو آ وتی حفاظت کو تو کاں یا شر تکڑائیں ورنہ بھی؟ جی بات۔ سر، من تو الحمدللہ نو انٹرنیشنل ٹور جتگاں، انٹرنیشنل من دیستگاں۔ او انٹرنیشنل تو کہ جب تک روئے نا، ہاں۔ آ دنیا تو گندے کہ آ دنیا گیم صرف اور صرف گیم حدود تک سمجھیت۔ ہاں۔ کہ بھائی یہ یک فٹنس ہے، بس فٹنس۔ انسان ہے صحت اب ٹھیک ہے۔ پتہ آپ تو کس کس حملہ آور جی ہاں، بالکل۔ آ تو یک کتی موبائل دوزی، یک کتی موٹر سائیکل دوزی، جی ہاں۔ یک کی مفت جنگ کا مثال ہے۔ جی ہاں، بالکل سر۔ ایدا میں بلوچستان ہمیشہ کہ من وت تقریباً من اے ٹائم 13، 14 سال بھی گئے گیم ءِ توکا۔ تو بچپن ءَ منے پتا ہمے گوشتا کہ ہمے ہبر زیادہ مشہور بھی ایسے کہ تو یک کار نہ کنے، او اگر تئی پتا تئی پیروکا نہ کتا تو تئی پت ترا ہمے شگان جنت۔ اڑے بابا بلے تئی پتا کجا کتا، تئی پیروکا کجا کتا کہ تو کنگ ئے۔ تو مطلب ہمیشی مطلب ایشی کہ بھئی، مئے ادے ہمے سمجھا کہ یار تو باکسنگ کنگ ئے تو جنگ کنے۔ ما مطلب جاگہ رہے ہبر کنے کہ ما باکسر ہیں، الحمدللہ ایشی آئے، آشی یار منا مجن ئے۔ مطلب ادا جنگ ءِ تک سمجھتے، لیکن اے بلے یک اسپورٹس ہے۔ اسپورٹس ہے۔ اے انسان ءِ کستے ضروری چیز ہے۔ اگر تو اسپورٹس کنے تو الحمدللہ تو منشیات ءَ چی بچے اور تو کستے یک فیس بے دنیا ءِ آؤکیں مستقبل ءِ، ہما کہ یوتھ انت، ہما کہ آؤکیں نسل انت، آ ترا گندیت، آ اشی توکا خوش بیت کہ الحمدللہ یار مئے اے وڑے شریں اسپورٹس مین ءِ کہ آ بیا بند بھی لیب کناں۔ تو مطلب اے اسپورٹس اے انسان ءَ پہ فائدہ انت، انسان ءَ پہ نہ مستقبل ءِ یوتھ ءَ پہ ہر کس ءَ پہ فائدہ انت۔ باز جوان۔ زبردست چرپ درا شروکاں، لازم درستانی واسطہ فائدہ کہ شی فائدہ جسمانی حوالہ، ذہنی حوالہ، کمپٹیشن، مقابلہ ءِ رجحان لیب توکا استیں۔ کجام بھی لیب بھی، تو انسان چا زندگی ہر چیلنج جو بہار کہاں تو ہم مقابلہ کنگی زندگی ہر وڑے معاشی، سماجی ترا زندگی مسئلہ کہاں تو ہم مقابلہ کنے اور ترا ہاں گیش گیوار کنے یا ہاں تو سوبمند بے۔ تو لازم لیب گوازی ترا ایک مقابلہ والا خود اعتمادی داں، ترا ہمت داں، ترا حوصلہ داں۔ اور ترا یک سسٹین تو گوشت کنے، یک یکشلیں، یک ترا ہمت حوصلہ داں۔ تو اے لازمی کہ اے صحت واسطہ، جسمانی حوالہ، زندگی، عملی زندگی توکا ترا وڑے نہ وڑیا اسپورٹس اثر یا ایکسرسائز اثر تا الما رسیت۔ تو ایشی فائدہ انچو باز ہیں، تو باید ما ایش لیب گوازی چے یا وتی ایکسرسائز ءَ چہ دور مہ بیں، وڑے نہ وڑے ءَ گوں ایشی ءَ ہوار و ہمگرنچ بہ گوں۔ جی علی رسول لانگو، انچو کہ لیب گوازی بابت ءَ گپ بوگا ایں، اے حوالہ ءَ مردماں بد موٹیویشن بی۔ مرچی مات پت ہم چکاں موبائل، لیپ ٹاپ گونے یا ٹیبلٹ گونے یا لوگا کہاں لیبا نیل انتے، موقع نہ دیاں۔ و باز مردم اسکول ءِ توکا ہم چشیں بندش جناں کہ بھی وقت ضائع بی، بلے وقت اش کہ انچو تکرا وقت است، اگر یک گھنٹے تو لیبا دیے چیز ضائع بی۔ تو اے بابت چیزی گوشے۔ ہاں، سر، تئی گپ تو باز وش انت۔ لیکن ایش انت کہ اے دورا سائنس، ٹیکنالوجی، ایجوکیشن دور انت۔ جی۔ اے تو ضروری انت۔ ہاں۔ لیکن ہاں، یا گو ساتھ ساتھ اسپورٹس، کوئی بھی اسپورٹس ٹچ ضروری انت۔ ہاں۔ تو یوگا گوشے، تو باکسنگ گوشے، تو کرکٹ گوشے، تو فٹبال گوشے، کوئی بھی گیم، آ ضروری انت۔ ہاں یا پر اے آ ضروری انت کہ تو یعنی اگر یک بچہ 9 10تھ انت اسپورٹس آپ یعنی یا ٹچ نہ انت تو یا پیرنٹس ضروری انت کہ آ گائیڈ کنتے کہ بھئی بچہ تو وانے لیکن اسپورٹس ہم ضروری انت، فٹنس آپ۔ اگر تو فٹ ہے تو تو شر ونت کنے۔ اگر تو فٹ نہ ئے گڑا تو چے وانے؟ یعنی تئی والا آگے زندگی ہم پر تو دشوار بیت۔ تو فٹنس ضروری انت، آگے اسپورٹس باز ضروری انت فٹنس ءَ پر، اور مینٹلی ہم باز انسان ءَ یعنی فریش کنتے اسپورٹس۔ تو اگر یک کارے کنے، اسٹوڈنٹ انت وانیت، ولا اسپورٹس نہ کتے، آ دماغ بند ہے۔ اگر اسپورٹس کتے، یک گھنٹہ کتے، بے شک ہر لیبے کتے، تو آ فریش بیت، مائنڈ فریش بیت، فزیکل فٹنس بیت، آ والا ہر لحاظا برابر بیت۔ اے تو باز ضروری، لیکن ایشا پر ضروری انت کہ ہما اویئرنس بیت، گائیڈنس بیت، اسکول لیولا، کالج لیولا، اسپورٹس لیولا گائیڈنس ضروری انت، اویئرنس ضروری انت۔ باز جوان۔ جی شرف دراں، اویئرنس سے مئے مقصد ہم مرچی مجلس اویئرنس حوالہ ہیں کہ سرپد بباں یوگا بابتا، باکسنگ حوالہ، لیب گوازی حوالہ۔ جی شکیل عثمان لانگو، ہما مردم کہ یوگا واہگدار ہیں کہ آ لوٹا کہ مارا ہیل بدیاں یا تو ماسٹر ئے تو ہیل دیگا ئے۔ اور ضرور بلوچستان توکا آدگہ شہران توکا نہ، بلے کوئٹہ توکا بازیں مردم ہستیں کہ شنی واہگدار ہستیں تو ایوب اسٹیڈیم اور بینظیر پارک ہوں کنے کو۔ جی۔ آ کہ واہگدار ہیں تو آہاں چی سر و سوج کنے؟ سر، من آئینا چمی یک گزارش کنان کہ کلاں سر ایش انت کہ صبح یک گھنٹہ ہر یک گرستے، فجر ہر یک وتی بلے یوگا کنگ نہ زاناں، باز مردم چے نہ سر، یوگا کنگ نہ زاننت، آئی پر ترا من ہمیں گوشاں کہ ترا کم منی ٹائم دیگی بیت۔ الحمدللہ ما مسلمانم، ما پنچ وقت نماز وانم، صبح نماز فجر تقریباً 6:15، بیسو پر ششا نماز بیگیں۔ جی۔ مروچ نماز تو روچم باز مزن، کسان انت، شپ مزن انت، شپ تی وا پورا بیت۔ 10 بجہ اگر تو وس بئے، تو 6 بجہ پاد بئے، تئی واب پورا انت۔ جی۔ 6 بجہ تا 7، 8 اسکا تو پارک بیاں، آدھا گڑا ترا ما تقریباً ودن اے ویک، ودن اے 15 روچاں۔ انشاءاللہ ما ترا ہمے ٹرین کنوں کہ تا ہمے وتی یوگا، ہمے یوگا وتی مشقاں تو وتی لوگاں کت کنے سر۔ جی۔ تو ایش پر ترا کم منی تکلیف کنگی کہ من کم بسترا بلان و بیان، گراؤنڈ یا پارک من اتار سر کناں۔ باز جوان۔ جی، شیر باز مری، ہما مردم باکسنگ ءِ شوق داراں، ہما ورنا ہاں تو چے سر سوچ کنے، بلوچستان ءَ تعلق ہے یا کوئٹہ، آئی نیمگا آہگ لوٹاں، تو آں چے سر سوچ کنے؟ جی ہاں سر، ما ورنا ہمے گوشاں کہ ماشاءاللہ اے یک شریں گیمے۔ شما بھی ایشی توکا بیائیں، وتی ملک ءُ وتی صوبہ ءُ وتی قوم ءُ وتی فیملی ءِ نام ءَ روشن کنیں۔ بلے مئے کمیں مطلب چے بھی استیں۔ نوں ما دوبار الحمدللہ، دوبارہ ما الحمدللہ تھائی لینڈ ءَ پہ سلیکٹ بیتگ اتاں پیسرا۔ ہمادا بھی ورلڈ چیمپئن شپ ات۔ تو بدقسمتی ہمیش ات کہ مار ٹکٹ نہ سر ات، ٹکٹ نہ رست۔ ہاں۔ تو الحمدللہ مئے دگہ سنگت است اتنت، آں شتا میڈل آرتا۔ ہاں۔ مطلب ما ہمے کمے چے بیت کہ مار ٹکٹ نہ رست، ما حالانکہ ویزا بھی وتی جیب ءَ چہ جنائینت، ما ٹکٹ نہ رست، ما نہ شتہ کنیں۔ جی۔ گورنمنٹ ہمے گوشیں کہ ہما کہ مطلب بلوچستان ءِ توکا یوتھ ءِ توکا ٹیلنٹ است، ہما بچک کہ چیزے کتا کاں، گڑا بلے صوبہ گورنمنٹ او اسپورٹس بورڈ، مزانے کہ ہر کس استیں، آ بلے ہما اسپورٹس مین ءَ وتی گورا لوٹائینیت، آئی حوصلہ افزائی کاں، آئی ءَ سپورٹ کاں کہ بیٹا بالکل تو اے چیز کتا کنے، تئی نام شتا، تو انشاءاللہ کتا کنے، گڑا بلے آئی ءَ سپورٹ بکناں۔ نوں ما الحمدللہ شتو ایشین چیمپئن بیتو آتکگاں، او ورلڈ ءَ چہ میڈل آرتا، لیکن نشے کہ مئے بدقسمتی گوشے یا دگہ چیزے گوشے، بلوچستان ءِ حالت اے پیما کہ مار انگت تک مئے وزیر اعلیٰ صاحب ءَ تو بلے مار لوٹائینتگے، بلے مئے گونا ملاقات کتگ تے، مار چیزے مداتنے، لیکن مئے حوصلہ افزائی کتنے تو مار باز خوشی بوت۔ جی۔ اور انشاءاللہ امید است کہ بلوچستان گورنمنٹ مار سپورٹ کاں آؤکیں وقتا۔ کمے گلہ استیں، کمے۔ جی اچھا، ہاں۔ گلہ دارے خراب سر، نہیں۔ گلہ ہم تو ہر کس وتی اچ کنت۔ وتی اچ کنت۔ جی، بالکل۔ باز جوان، تو علی یوسف لانگو، لس مردم ءَ پہ لیب گوازی ءِ بابت ءَ یا ایکسرسائز ءِ حوالہ چے سر سوچ کنے یا دزبندی کنے؟ سر، اے تو ہر یک زانیت، منی گوشگ ءِ شاید ضرورت نہ نے کہ اسپورٹس ہر کس لیب کن۔ بلے عمل نہ کن کار۔ ہاں، عمل نہ کن، سر، اے گپ ہستے۔ ہاں۔ کہ آیا پہ وت ٹائم نہ کشیت، یا آیا را ہما گراؤنڈ نہ ملیت، ہما سورس نہ ملیت، ہما کوچنگ نہ ملیت، تو آ والا وتارا پد کین۔ تو چونکہ شیرباز سنگت آرو من چونکہ اگر ایشار بہتر کوچنگ اور انٹرنیشنل لیول، نیشنل لیول ایشے کوچنگ بہتر بینت، تو ایشم روت انشاءاللہ اور ڈومیسٹک لیول، نیشنل لیول بلوچستان ہر کس زانیت، اے نمائندگی کنت بلوچستان من کنانے۔ شکیل صاحب کنت، نی شکیل صاحب کرنٹلی کراچی ءَ پروگرام بیت یوگا لحاظ ءَ چہ۔ تو اے یار ہمودا انویٹیشن داتش، آ شتنت ہمودا دومی کتش تو یا یعنی بلوچستان ءِ نمائندگی کرتے۔ جی۔ پرسنالٹی ہوتی ہے لیکن نمائندگی کرتے بلوچستان ءِ۔ جی، جی۔ بالکل مزنیں۔ تو اے مزنیں گپ۔ اے مزنیں گپ ہے۔ مزنیں گپ، مزنیں گپ۔ سنگت ہم شت کہ تھائی لینڈ ءَ دومی بوت یا برونز میڈل آرتے۔ بلوچستان لیول ءَ، بلوچستان ءِ نام ءَ، قوم ءِ، وطن ءِ نام ءَ۔ اور اگر کرکٹ لیول ءَ ہم اگر انچو موقع دیگ موقع دیگ بیت، گراؤنڈ جوڑ کنگ بیت، انچو کہ ایوب اسٹیڈیم انت، اے ڈولیں کمپلیکس بیت، باکسنگ بیت، ہاکی ہستے، ہاکی ہم ٹیلنٹ ہستے، باکسنگ ہم ہستے، کرکٹ ہم ہستے، ایشارا اگر بہتر ہما سورس دینت، وسائل دینت، فنڈنگ کننت، اور اے حکومت اسپورٹس اب توجہ دیات، لیکن کم اینے سستی ہستے۔ جی۔ تو ہمیں سستی اگر دیر بیان تو بلوچستان لیول ءَ باز جوان ٹیلنٹ در کپنت سر۔ باز جوان۔ اہمیں نقطہ دیما آتک شرپداراں لیب و گوازی ءِ بابت ءَ، ما یوگا ءِ حوالہ ءَ، باکسنگ ءِ حوالہ ءَ بازیں گپے دیما۔ شکیل صاحب، انچو کہ یوگا ءِ حوالہ ءَ بازیں گپے بو، یوگا ایکسرسائز ءِ حوالہ ءَ تو پی سبیل اللہ ملوکاں گوشے کہ آ بیاہاں تو آہاں ایکسرسائز کتو کنے۔ جی سر۔ آؤ۔ میں تے یک گپے کتی فی سبیل اللہ، میں بالکل سر فی سبیل اللہ ہیں، میں صرف فیس چین، صرف سمائلنگ فیس ہیں۔ ہاں، سمائلنگ فیس۔ بیا، ہاں۔ تئی فیس سمائلنگ بیت، ہاں۔ بس میں ایک فیس ہمیش ہیں۔ گما سر آتکنگانت، الحمدللہ سرجن آتکنگانت، اے میں کلینک ہیں سر۔ اگر منی گوشان کہ ہمیں یوگا گراؤنڈ ہیں، منی یوگا گراؤنڈ نوشان، من گوشان منی کلینک ہیں نا۔ ہاں۔ ٹھیک ہے، سرجن منی شاگرد انت سر، ہاں۔ ڈاکٹر منی شاگرد انت، ہاں۔ او پروفیسر انت، ہاں۔ چونکہ تو ماشاءاللہ پروفیسر ہیں، ہاں۔ اسسٹنٹ ڈائریکٹر، ڈائریکٹر انت، درائیں مردم کان تو باید کہ من وتی ہمیں عوام اچ گزارش کنان کہ 1 گھنٹہ وتی صحت پر بالکل المی سر کہ آ بیانت۔ باز جوان، باز جوان۔ جی، شکیل عثمان لانگو تئی منت، ہمے وڑا شیرباز مری تئی باز باز منت کو کہ علی یوسف لانگو تئی ہم باز باز مہربانی۔ شرفداراں، لازم اسپورٹس و لیب و گوازی بابت دلگوش دیگی۔ شکیل عثمان لانگو ہم گوشیں کہ شما یوگا حوالہ ہیل کنگ لوٹے یا منی کرا ایوب اسٹیڈیم بی یا بینظیر پارک بی تو اودا آئیے سپورٹ استے، شما آئیے۔